ڈپٹی کمشنر کیچ و کمشنر مکران ءِ چیردستی ءَ مرچی ادا آل مکران فٹبال ٹورنامنٹ ادا فٹبال اسٹیڈیم ءَ برجاہ ایں۔ شما گندگا ئے کہ ادا مزنیں کچی ءَ مکران ءِ فٹبال ءِ لیبی و فٹبال ءِ تماشائی مزنیں کچی ءَ ادا ساڑی اَنت و شریں جوانیں انوں لیب ہم بوگا ایں۔ اے لیب مرچی گڈی لیب ایں، مطلب فائنل میچ انوں برجاہ اِنت۔ ایشی ءِ مہمان خاص گوستگیں صوبائی وزیر میر گپور احمد بیزنجو و ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر بشیر احمد بڑیچ اَنت۔ آئی ءَ لیبیاں گوں گپ و تران کت۔ اے ردا ما ڈپٹی کمشنر کیچ میر گپور احمد بیزنجو و نوکیں ایس پی محمد بلوچ ءَ ما آیاں جست کنیں کہ آ لیب گوازی ءِ و اسپورٹس ءِ توکا خاص کر فٹبال ءِ ارزشت ءَ چون چاراں۔ اے نوجواناں بیگاہ ادا مارا چشیں جاگہ نیست کہ آہانی ٹائم پاس بہ بی۔ ادا است شنے دوئیں مخلوق کیت وتی ٹائم بھی پاس کن اور نوجوان اے گپا سمجھن کہ یار چہ منشیاتا بہتر ما لیب ءِ نیمگا برواں۔ اور ما ڈی سی تربت ءِ و باز شکریہ ادا کن کہ اے طرز کاراں توکا مثبت رول ادا کنگا ایں۔ تو لوگوں کے ساتھ پیپل ٹو پیپل کانٹیکٹ کے لیے میرے خیال میں یہ ایک بہت بڑی امپورٹنٹ اور ہیلدی ایکٹیویٹی ہے۔ ہم نے ایک چھوٹی سی حقیر سی کوشش کی ہے، ہوپ فلی کہ ہم اس میں کامیاب ہوں۔ ہماری دعا ہے کہ اس طرح کے فردر مزید ہم انشاءاللہ کمپٹیشنز کرتے رہیں۔ اگلی دفعہ میں اپنی اسپورٹس آفیسر سے میں بات کر رہا تھا کہ اس دفعہ ہم نے مکران ڈویژن کا رکھا ہے، جس میں کراچی کی بھی ایک ٹیم آئی تھی۔ تو آئی انٹینڈ اس دفعہ ہم پشتون بیلٹ سے بھی انشاءاللہ ٹیمیں منگوائیں گے۔ چمن میں قلعہ عبداللہ میں میں سرو کر چکا ہوں، ان کی ٹیمیں میں لے کر آؤں گا، لورالائی سے بھی ایک آدھ ٹیم لے کر آؤں گا۔ تھوڑا سا اس کے حجم کو، اس کو والیوم کو جو ہے نا ہم بڑھا کے ایک اس سے بھی زیادہ ہیلدی اور تگڑی فٹبال کمپٹیشن فیوچر میں کرائیں گے۔ انشاءاللہ ہم یوتھ کو یہاں پہ انگیج کریں گے، بجائے یہ کہ وہ ال ایکٹیویٹیز میں اپنے آپ کو کسی اور جگہ پہ انگیج رکھیں۔ ما ایشیں کہ ما پولیس ءِ تہ وتی یک ٹیمے بھی مشین کنن نے اور انشاءاللہ دیماترا پراپر اسپانسر ٹورنامنٹ ما لوٹاں پولیس ءِ طرفا چی بھی بیت۔ تو انشاءاللہ مئے پلان ءِ توکا استیں، مئے چیزا دیما براں انشاءاللہ۔ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر بشیر احمد بڑیچ ءَ جار جت کہ ہمے فٹبال اسٹیڈیم ءَ آؤکیں وھد ءَ صوبائی سطح ءَ یک فٹبال ٹورنامنٹ برجاہ دارگ بیتیں تاکہ صوبہ ءِ ہمک ضلع چہ لیبی بیانتیں ادا کیچ ءِ توکا، کیچ ءَ ہم بگنداں ادے لیب گوازی ءِ یک شریں ماحولے ودی بہ بیتیں۔ عکس کش مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔